ہنچو کہ شیخ الاسلام ابن تیمیہ ذکر کتا مقدمہ تفسیر تہا کہ قرآن مضبوط ترین تفسیر کجام ہے؟ سجین اچ پیچ ذکر کتگی کہ قرآن تفسیر اگاں آیتا چے ہات، تفسیر ما آیتا چے اگاں زوئی سجین اچ مضبوط ترین۔ اشی اچ رند رسول صلی اللہ علیہ وسلم سنتا چے۔ اشی اچ رند صحابہ و تابعین گپا چے۔ و اشی اچ رند عربی زبانا۔ اے قرآن مضبوط ترین تفسیر اگاں مئے دیما اتکا ما بزانت اے کہ کجام مضبوط ترین تفسیر ما کجام یا بچاریں و بزیر۔ و قرآن من عزیزہ ہنچو کہ ما بیان کتگا کہ آ رسول صلی اللہ علیہ وسلم سنت قرآن مجمل احکام فصل کا۔ مجمل مطلب چی؟ مجمل بزاں یک حکمی ہنچو کہ اتکا کہ واقیموا الصلاة۔ اشی تفصیل کجا اتکا؟ رسول صلی اللہ علیہ وسلم سنتا۔ وآتوا الزکاة، اش تفسیر کجا اتکا؟ کجا جاگہ قرآن تہا لکھتا کہ تو انچکا چے سہر انچو بہ تو انچو کشے، نگرہ انچو بی تو انچو کشے، یا تی سال گلہ تی باغا انچک بی تو انچو کشے؟ ہچ جاگہ بیان نیست این چیزے۔ یا تی بیع و شراء و تجارت سامان انچکاں تو انچو کشے، تی زر سجن سال انچکاں تو زکات انچو کشے، نیست۔ و کجام جاگہ لکھتا کہ فجر نماز انچو رکعت ہیں، و فجر نماز پلان طریقہ وانگ بی؟ اے سجی ما رسول صلی اللہ علیہ وسلم سنتا چے زرتگاں۔